میری بات سننے۔ راجہ جاوید اور جیتی صاحب نے سازندے اور ملک میر صاحب نے سازندے اسٹیج پر تشریف لیا۔ اور کوئی جاننے والا بڑا اچھا سرخوان بھی ہے، گلوکار بھی ہے، راجہ جاوید عرف جیتی، جنہاں نا تعلق چرخان قاضیاں نال آ، اور ملک منیر صاحب اپنے دور بڑے فنکار سے، اج بہت عرصے کے بعد میں دیکھنا نے کہ کیا کر سکتا۔ مہربانی انہاں دوواں نی اور شکریہ ادا کرنا دوواں نا۔ بڑی مہربانی جی تساں۔ اور میں مائیک بھرا ماڑے چھوٹے ملک پریم صاحب، میں مائیک انہاں نے حوالے کرنا اور نال ریکویسٹ کرساں کہ تھوڑے جہے پرانے دور، جوانی دے دور والا شعر سناسو۔ مہربانی ہوسی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ یہ ان کا کرم ہے، یہ ان کی عنایت ہے۔ یہ ان کا کرم ہے، یہ ان کی عنایت ہے کہ مجھ جیسے نامعتبر معتبر ہیں۔ یوں تو سارے نبی محترم ہیں، محمد مگر خوب سے خوب تر ہیں۔ میرے نہایت ہی واجب القدر دوستو، عزیزو، بزرگو، میری طرفوں جتنے بھی دوست احباب تشریف فرما ہو، سارے کی میری طرفوں السلام علیکم۔ بعد السلام، جس سلسلے چ محفل منعقد ہوئی، تساں بخوبی سارے دوست واقف ہو۔ سائیں ٹکا سرکار نا سالانہ عرس مبارک، عرس مبارک سلطان العارفین، زیر سرپرستی جناب صاحبزادہ سائیں مطلوب علی صاحب اور میرے برادر سائیں فیصل ستی صاحب، بالخصوص جناب میں شکریہ ادا کرنا جناب حوالدار نثار صاحب نا، جنہاں اساں کی دعوت دتی اتنے پاک گھرانے چ، اور اساں کی شرف حاصل ہویا روٹی دین نا۔ صاحبزادہ عاقل صاحب اور میرے بھائی قاضیاں تو تشریف فرما ہوئے جناب راجہ خرم شہزاد صاحب، حال مقیم دبئی، راجہ محمد اویس صاحب، حال مقیم USA، وقاص چیمہ صاحب، ساڑے دوست اس بزم وچ تشریف رکھنے جناب وقار ستی صاحب آف کوٹہ، سائیں ضمیر صاحب اور جناب نزاکت ستی صاحب اور جناب ستی لجپال گروپ پنجاب، سائیں فیصل سرکار، یاسر سرکار، ثاقب ستی صاحب، علی پور طاہر ستی صاحب، سارے دوست تشریف فرما ہوئے، انہاں کی ویلکم آخنے آں۔ ذیشان شانی، صدام ستی، شاہد ستی اپنا۔ جتنے بھی باقی بھی دوست احباب دور نزدیک تو تشریف فرما آئے ہو، سارے کی دل میں ویلکم آخنے آں۔ تے میرے برادر جناب سائیں فیصل ستی صاحب، انہاں اے فرمایا کہ راجہ آفتاب صاحب کسے وجہ سے تشریف فرما نہیں ہو سکے۔ تے کافی ٹائم گزر چکیا، ساڑے کول 1.5، 2 گھنٹے حوالدار جی۔ تے اساں کوشش کرساں کہ تساں محظوظ ہو۔ پہلے بھی تساں محظوظ ہوئے ہو، جناب ساڑے برادر راجہ نازک صاحب اور انہاں نال ساڑے بھائی، تساں کی اچھی محفل سنائی، اساں بھی کوشش کرساں جو کچھ جاننے ہاں تساں نی خدمت وچ پیش کراں۔ 1، 2 منٹ ساڑے برادر سائیں فیصل ستی صاحب نی فرمائش پر سرزینہ تساں کی سنانے ہاں، تے پھر محفل سے۔ بہت شکریہ۔ تاڑیاں دی آواز۔ ولدار ہوراں طرفوں جی چوہدری عمران کی موسٹ ویلکم اس بزم وچ۔ تے انہاں نا رشتہ دار وی ہے۔ ولدار جی، ایہہ گل ہے؟ اچھا، اچھا، تو میں وی ویلکم آنا جی، چھوٹا شاگرد ہے میرا۔ تعریف اس کارساز نی جیڑا میرا اور تساں ساریاں نا رب ہے، جیڑا کل نا پالن ہار ہے، جیڑا آپ سچا، جس نا محبوب سچا، اور سوہنیاں زلفاں آلا سچا، تے جس نے یار سچے۔ تے بابا پیر وارث شاہ سرکار نا شعر یاد آ گیا، آواز آئی۔ سجنو، سجنو، الف اک یاری وے سچے رب والی۔ او الف اک یاری وے سچے رب والی۔ او روئے یاریاں ساکوئے۔ دوست نے پیش کیتی ہے۔ بھائی وارث شاہ، تو کر لے نماز روزہ، نہیں تے اگے مسیت دا بارے آنا۔ اس مالک نی شان، اس نی حکمتاں، اس نی کارسازیاں، جس نے قبضہ قدرت نے اندر ہر ایک جاندار چیز نی روح ہے کہ جڑا کل جہاناں نا مالک ہے۔ ایک صدا کیتی ہے، آواز آئی کہ مومن سمجھ مینوں، آئے مومن سمجھ مینوں، مولا بری کر دے۔ بھائی مومن سمجھ مینوں، مولا بری کر دے، وہ کسے کافر کی تیرا نیاں لے کے۔ او قبضہ دوواں جہاناں تے کراں میں۔ او تیرے قدماں وچ منگاں تھاں لے کے۔ ہیراں سوہنیاں دسیاں، دسیاں نی، دسیاں نی کرنی کی اوئے وحشت دی چھاں لے کے۔ اے ہو گئی حضور مردود آئے۔ او راجے واسطے قلندر دا نام۔ او مولا فضل دی چادر عطا کر دے، عطا کر دے، جانا پاک کر دے، کرم دار دیا۔ سمجھاں جگ نوں دے دے قرآن دیاں۔ تے اک میری پسندیدہ غزل بابا نعیم اقبال قادری قلندری سرکار نی۔ تے پھر اس نے بعد محفل رنگ کی تبدیلی دینے ہاں۔ تے بہت سارے خاموش خاموش ہو سارے، پتہ نہیں تھکے ہو۔ اج کتنا دن ہے بندہ؟ پہلا روز پھر تھکی گئے سارے۔ تے سنگر صرف داد کو پکا ہاں۔ تے تساں جاگنے رہسو تے انشاءاللہ تساں کی مزہ آسی۔ تے ایک شعر تساں نے پیش خدمت۔ بالخصوص میرے برادر جناب راجہ خرم صاحب قاضیاں تعلق، میرے بھائی شاہنواز صاحب جی، تے طاہر سچی صاحب، دیگر دوست ہیں، انہاں ساریاں نی نذر۔ جناب نزاکت سچی صاحب، سائیں جمیل سچی صاحب، وقار سچی صاحب کو آواز آئی، او میرے سجنو، میرے سجنو، او رند پہنچ کے ساقی دے کول سدھے۔ میرے سجنو، او رند پہنچ گئے ساقی دے کول سدھے۔ ٹر کے سدا یقین ایمان دینا، او منزل قدم حضور ضرور ملدی، وجہ تو پاری ہو جان زمان دینا۔ تے کی ہویا؟ خشک زاہدو، خشک زاہدو، ہاں، دنداں نوں ہتھ لاؤ، پاک مارو زبان دی مشکل۔ سب آواز اچھی چاہیے، مطلب یہ اچھی نہیں چاہیے۔ خشک زاہدو، او خشک زاہدو، ہاں دنداں نوں ہتھ لاؤ، او پاک بازاں، شہبازاں دی ریس مشکل، او ٹرنا زمین تے، دنداں دشوار کی ہے، او جڑے دل دے آسمان میرا۔ کی ہویا؟ او کی ہویا جے؟ کی ہویا؟ کی ہویا جے؟ گزر گئے سال 40، صورت پدر دی یوسف نوں نہیں بھلنی۔ کی ہویا؟ اے جے گزر گئے سال 40، صورت پدر دی یوسف نوں نہیں بھلنی۔ او بھاویں بادشاہ، بھاویں بادشاہ مصر دے یار دا سی، اے اکھیاں، اے اکھیاں، اے اکھیاں وچ کنار میرا۔ اے روپ، اے روپ بناونا کڑی دا ہے۔ اے روپ سجنو، اے روپ بناونا کڑی دا ہے۔ اے سچی صاحب، عشق مر کے بھی مکدا نہیں یارو۔ اے عاشق حشر تائیں، عاشق حشر تائیں بھل جان سجنے، سجدے کرن گے، سجدے کرن گے، سجدے کرن گے، جلال جلال میرا۔ یہ آواز آئی، آواز کیڑی آئی؟ کی پتہ کہ دفنیا کھلا اندر، کی پتہ کہ دفنیا کھلا اندر، اڈو میں مہارا آ جائے، میرا شبیر قبر دے وچ سسی۔ بھائی دائم تھلاں دے اک وچ وی اج سسی، پئی ویکھدی کیچ بکرا تیرا۔ بڑی پیاری رباعی صاحب سرکار نے پیش ہوئی ہے۔ میرے بھائی راجہ غلام صاحب ترلائی نال تعلق ہے۔ راجہ انوار صاحب ترلائی نال تعلق، راجہ بابر صاحب ترلائی نال تعلق، خلیق ستی اور جناب میرے بھائی عتیق ستی صاحب ساٹھی نال تعلق، عبدالستار ستی۔ انہاں بھائیاں دی نذر چند رباعیاں نعت دے سلسلے وچ۔ اور میرے بھائی ساڈے بدن دے موجود ہے جناب قبلہ طاہر سخی صاحب، علاقہ میرجان نال جنہاں نا تعلق آ، اور دیگر مہمان ساڑی بزم وچ جڑے موجود ہیں، میرے بھائی حوالدار نثار صاحب، زیاد ہو۔ قربان جاواں، حضور آپ نے کھڑی سی۔ حضور تاجدار مدینہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نی رات چند رباعیاں، تھوڑا محفل کی رنگ تھوڑا چینج کرنے ہیں۔ آواز کتنی ہے؟ چھوٹا سا بھائی ہے محمد حارث، حسن احمد آنے والے سے دوست کا تعلق ہے، اس دوست نے ایجاد۔ اور جتنے دوست ساڑے بھائی طاہر صاحب ہیں، انہاں نال جڑے آئے، سارے بھائیاں کی مہربانی۔ او سجنا کائی بھائی کعبہ پاک وچ کرے طواف رج رج، مٹھے گیت فرید دے گاندی ہے۔ آواز کیتی ہے، او جدیاں قدماں دی خاک نوں، نبی کرسن جدیاں قدماں، او جدیاں قدماں، او جدیاں قدماں دی خاک نوں، نبی کرسن جدیاں قدماں دی خاک نوں، نبی کرسن جدیاں قدماں دے لا پتا گاندی ہے، او جدیاں قدماں دے لا پتا گاندی ہے۔ کعبہ کعبہ یا بی بی سبحان اللہ، کعبہ کعبہ یا بی بی سبحان اللہ، جھولا علی وا جھولا دی ہے تیری قبلے۔ آئی گم گم یا بی بی سبحان اللہ، دائیں جھولا حلیمہ جھولا دی ہے۔ تو کسے عاشق رسول نے لکھا ہے کہ آ گئے، آئے آ گئے، آ گئے سرکار، میں بسم اللہ کراں۔ آ گئے، آ گئے، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ نبیاں دے، نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ تو کے ہویا؟ آئے کھڑ پے گلزار، میں بسم اللہ کراں۔ کھڑ پے گلزار، میں بسم اللہ کراں۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ نبیاں دے، نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ رب نے آکھیا، او رب نے آکھیا، اج رات معراج دے۔ صدیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ گودی وچ لے کے حلیمہ نے گیا۔ گودی وچ لے کے حلیمہ نے گیا۔ کیہڑی گل؟ او آ جا میرے لال، میں بسم اللہ کراں۔ آ جا میرے لال، میں بسم اللہ کراں۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ نبیاں دے، نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ آ گئے سرکار، میں بسم اللہ کراں، نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ تے بالخصوص اس نعت دی فرمائش ہے جناب راجہ بابر آف ترلائی۔ بالخصوص سب تو پہلے انہاں نے اس نعت دی فرمائش سی۔ تے جناب راجہ غلام صاحب ترلائی، راجہ انور صاحب ترلائی، راجہ بابر صاحب، عبدالستار ستی صاحب، عتیق ستی صاحب جی۔ انہاں سارے برادراں نی نذر اور جناب میرے برادر طاہر ستی صاحب کوٹہ، عتیق ستی، اذکار ستی، ارشد، ضمیر ستی بیاتہ، ثاقب فاروق ستی، رامری چوک۔ یہ جناب شاہنواز شاہ صاحب مندرا اور جناب میرے برادر راجہ خرم شہزاد صاحب۔ تے جناب صاحبزادہ سائیں فیصل ستی صاحب۔ انہاں سارے دوستاں نی نذر۔ صدام ستی صاحب کو۔ جس وقت چند اور سورج سرکار نے حسن و جمال کی تکیا، تے گم ہو کے، محو ہو گئے سرکار نے حسن و جمال وچ، تے انہاں نی اپنی کوئی اوقات نہیں رہی۔ جس وقت سرکار نے حسن کی تکیا، تے میرے محترم جناب حوالدار نثار صاحب نی خصوصی نذر، العباس ساؤنڈ سروس، CD Home Decoration and Fresh Flower Centre جی، علی پور فراق جی۔ جناب میرے محترم سید امام شاہ کاظمی، سید ایاز حسین شاہ صاحب، افراز حسین شاہ صاحب۔ انہاں سارے دوستاں نی نذر۔ سرکار نا حسن بے مثال، قربان جاواں سرکار تو۔ تے آواز آئی، آکھیا ویکھ، ویکھ جمال حضور والا۔ او آفتاب گم اے تے مہتاب گم اے، چمک رخ روشن بے مثال دلبر، چمپا موتیاں نالے گلاب گم اے۔ دسیا گیسو بلیل دی بات وکھری۔ سیاہ گیسو۔ میرے سجنو، او سجنو، او سجنو، سیاہ گیسو بلیل دی بات وکھری۔ کالی رات والی آب و تاب گم اے۔ اوہدی محفل چ، اوہدی محفل پیاری دے وچ بہنا، کئیاں نفلاں دا وچ ثواب گم اے۔ اکھاں وچ، اکھاں وچ، ہائے۔ اکھاں وچ خمار، سبحان اللہ۔ حوض کوثری دی او شراب گم اے۔ او دی محفل، او دی محفل پیاری دے وچ بہنا۔ اے کئیاں نفلاں دا وچ ثواب گم ہے۔ اے یاور نعت کوئی لکھے تے کی لکھے۔ اک اک صدی اندر سو سو باب گم ہے۔ تے ہن پتہ لگسی تساں کتنے جاگنے ہو، کیونکہ میں سرکار نی نعت پیش کرن لگا۔ تے پتہ چلسی کہ تساں جاگنے ہو یا نہیں۔ تے نعت کیڑی ہے؟ آواز آئی، او آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نے، علی دا پیارا تے کامیاب نے۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نے، علی دا پیارا تے کامیاب نے۔ آقا میرا سوہنا سوہنا، زلفاں والا سوہنا سوہنا، تیغاں والا سوہنا سوہنا۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نے، علی دا پیارا تے کامیاب نے۔ ساڑے برادر جی مظفر سخی صاحب، کوئی زلفاں چھلے وچھلے، ہاں، کوئی زلفاں چھلے وچھلے، سوہنے تے بہوں پسندے، سوہنے تے بہوں پسندے۔ عربک تھلے وچھلے، آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نے، علی والا پیارا تے آمنہ دے۔ تے پیر مہر علی شاہ سرکار لکھدے نے، کوئی مثل نہ ڈھولن دی، ہاں، کوئی مثل نہ، مثل نہ، مثل نہ، مثل نہ، مثل نہ، مثل نہ۔ ویلکم مرشد، ویلکم۔ موسٹ ویلکم۔ ہاں، کوئی مثل نہ ڈھولن دی، ہاں، کوئی مثل نہ، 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 مثل نہ ڈھولن دی، ہاں، کوئی مثل نہ ڈھولن دی۔ چپ کر، چپ کر، چپ کر، تساں وی داد دیسو یا کنجوسی کرسو؟ او چھتے آلے، تساں کی صرف آواز اچھنی تھی، تساں کی اے آواز اچھنی تھی۔ چپ کر، چپ کر، چپ کر، چپ کر۔ چپ کر میری علی ہے، چپ کر میری علی، جا نہیں ڈھولن دی۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نے، علی والا پیارا تے آمنہ دے۔ آقا میرا سوہنا سوہنا، زلفاں والا سوہنا سوہنا، تیغاں والا سوہنا سوہنا۔ تے پیر نصیر الدین سرکار نے شان وچ لکھدے نے، امید کرنا کہ تساں پسند آسی۔ سرکار لکھ رہے ہیں کہ کوئی مدینے دا فقیر ہووے، مدینے دا فقیر ہووے، اگے اگے کملی والا، پچھے پیر نصیر ہووے۔ تے کس انداز وچ لکھ رہے؟ اے فقیر دیاں گلاں ہی ہیں۔ کوئی مدینے دا فقیر ہووے، ہاں، کوئی مدینے دا فقیر ہووے، ہاں، کوئی مدینے دا فقیر ہووے۔ اگے اگے، اگے اگے، اگے اگے، اگے اگے، اگے اگے۔ اگے اگے کملی والا ہے، اگے اگے کملی والا، پچھے نعرہ رسالت۔ اگے اگے کملی والا ہے، اگے اگے کملی والا، اگے اگے کملی والا ہے، اگے اگے کملی والا، اگے اگے کملی والا ہے، اگے اگے کملی والا، اگے اگے، اگے اگے کملی والا ہے، اگے اگے کملی والا۔ پچھے پیر نصیر ہووے، آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین، یتیماں دا پیارا تے آمنہ دا چین۔ آقا میرا سوہنا اے تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا اے تے آمنہ دا چین۔ آس لگی مجھے تیرے در کی، در پہ غلام رسول عربی۔ آس لگی مجھے تیرے در کی، در پہ غلام رسول عربی۔ مالک ساری دنیا دا، مالک ساری دنیا دا، مالک ساری دنیا دا، مالک ساری دنیا دا۔ آقا میرا سوہنا اے تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا اے تے آمنہ دا چین۔ بڑی پیاری نعت تو صحیح ہے کہ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ ساڑے بھائی عتیق ستی صاحب، کوٹلی ستی نال تعلق ہے، راجہ اویس آف ترلائی، راجہ نواز صاحب عرف بولا ترلائی نال تعلق، راجہ عادل ستی ترلائی نال تعلق، راجہ فرید ترلائی نال تعلق، خرم ستی، ساڑے بھائی عثمان صاحب اور صلاح الدین صاحب اور میرے بھائی راجہ بابر صاحب ترلائی نال تعلق، راجہ غلام صاحب ترلائی نال تعلق، اور میرے بھائی خلیق ستی صاحب، عبدالستار صاحب، انہاں بھائیاں نی نذر، بڑا ہی پیارا نعت نے سلسلے وچ شعر ہے۔ بسم اللہ۔ بادشاہ بھائی میرا۔ تے سدا بادشاہ، بادشاہی میری۔ شکاری او فلک دے او، پھس گیا ہوا وچ کھائی میری۔ تو دیوانے لکھیا ہے، او کیتی گھٹ نہ ویریاں توتیاں تے، او کیتی گھٹ نہ ویریاں توتیاں تے، او کیتی گھٹ نہ، او کیتی گھٹ نہ ویریاں توتیاں تے، او عمر کدی نہ کٹی سائیں میری، او عمر کدی نہ کٹی سائیں میری۔ دائیں تاج والا، تاج والا، دائیں تاج والا، او دائیں تاج والا، تاج والا، او رکھسی لج مدینے دا، آئی میری، او میرے آقا۔ بھائی دائیں تاج والا، راج پاک والا، رکھسی لج مدینے دا بھائی میری۔ تو ایک بول، سرکار دادے دیوانے لکھیا ہے کہ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے، عرش والے، فرش والے، خزانے سارے تیرے نے۔ کہ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے، عرش والے، فرش والے، خزانے سارے تیرے نے۔ مالک ساری دنیا دا، مالک ساری دنیا دا۔ مالک ساری دنیا دا، مالک ساری دنیا دا۔ کسے منگتے نوں نہ موڑی، کسے منگتے نوں نہ موڑی، زمانے سارے تیرے نے۔ کہ رب فرمایا محبوبا، کہ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ عرش والے، فرش والے، عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے نے، دیوانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے، عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے۔ اے ساڑے بھائی ہے جی، تشریف فرما ہے جناب، بالخصوص انہاں دی نذر اسد عباسی صاحب، افضال عباسی صاحب، اللہ دتہ مغل، جناب خرم مغل صاحب، فیضان ارشد مغل صاحب، مبشر ستی صاحب، شہزیب ستی صاحب، کہوٹہ اتھلا نال تعلق جی۔ اے بڑے پرانے ساڑے دوست ہیں جی، خصوصی انہاں دی نذر کرنے آئے نا۔ اے قصہ نعت کی فرمائش ہے، صاحبزادہ ابرار ستی صاحب، صاحبزادہ مبشر ستی صاحب، صاحبزادہ اویس ستی صاحب، صاحبزادہ رفاقت ستی صاحب، صاحبزادہ خاور ستی، ارشد نواز ستی صاحب، فرحت ستی صاحب، ملوک ستی۔ صاحبزادہ فیصل ستی، صاحبزادہ عماد ستی، صاحبزادہ راجہ آفتاب صاحب کی خصوصی انہاں دی نذر، یاسر ستی صاحب، ضیاء ستی سعودی، قاسم ستی دبئی، ظریف ستی دبئی، نعیم ستی دبئی، ٹھیکیدار محمد صغیر، محمد جاوید کیانی، محمد صغیر کیانی، محمد ارشد، سائیں مزاحر راولپنڈی۔ کراچی صاحب جی، اسد عباسی، رمضان عباسی، علی رضا مغل، خرم مغل، فیضان ارشد مغل، مبشر سچو، شہزیب سچو۔ کوٹہ حمزہ نا تعلق جی، محمد اسرار، محمد طاہر، ثمر عباس، باسط سامی صاحب، قمر صاحب، محمد ذوالفقار، انہاں سارے دوستاں نی نذر۔ تے بالخصوص سرفراز جان برادران جناب صاحبزادہ ابرار ستی صاحب، صاحبزادہ عادل ستی، صاحبزادہ مبشر ستی، صاحبزادہ اویس ستی صاحب، صاحبزادہ رفاقت، صاحبزادہ عامر ستی، ارشد نواز ستی صاحب، فرہاد ستی صاحب، منور ستی۔ جد میں تکیا او شہر مدینہ۔ ٹھنڈ پے گئی وچ سینے۔ خود میں لے کے آ گیا صادق نو۔ اکھاں رہ گیاں شہر مدینہ۔ خیر ستی صاحب دی ساری برادر جی۔ بت میں لے کے آ گیا صادق، تے اکھاں رہ گیاں شہر مدینے۔ تے آواز آئی، ہو آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گیاں، آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں، او اکھیاں مدینے وچ رہ گیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گیاں۔ مک گیا ویزا تے مک گیا ویزا تے جدائیاں پلے پے گیاں۔ آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ مک گیا ویزا تے، ہائے، مک گیا ویزا تے جدائیاں پلے پے گیاں۔ آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آب زمزم پیندے رہے آں، بہت سکھ نال جیندے رہے آں۔ آب زمزم پیندے رہے آں، بہت سکھ نال جیندے رہے آں۔ تیرے در دی چوکھٹ تے اسی من کے روز سجیندے رہے آں۔ تیرے در دی چوکھٹ تے اسی من کے روز سجیندے رہے آں۔ تیرے در دی چوکھٹ تے اسی من کے روز سجیندے رہے آں۔ منگیا مولا نہ سی جو، منگیا مولا نہ سی جو، جھولی میری پے گیاں۔ آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، کول تساں نی پیش خدمت کرنے سے۔ تے تھوڑا جہا سر، ادھا جہا سر کرو نا۔ ہن اساں تساں کی سیف الملوک نے کچھ چند بول تساں پیش خدمت کرنے والے۔ ٹائم کی مد نظر رکھ کے بالخصوص جناب استاد قاصر ستی، دستگیر ستی، صیام ستی، معین عباسی، ثاقب عباسی، احمد عباسی، صادق عباسی، آف کوہاٹ۔ ساؤنڈ آپریٹر جناب شہزاد احمد صاحب کی خصوصی انہاں دی نذر۔ تے ہن تساں کی انشاءاللہ مزہ آسی۔ تھوڑا کھلا میدان کرنے آں۔ کیا چاہنے ہو، کھلا میدان ہونا چاہیے؟